سنه من امريكا. ها عادل محمد. عادل محمد بھائی گاڑی کے ناستے ارے ڈنڈا تھا مصاحب جی کیا لگا خارے چلا نیکسٹ لو چھ ماں کو شیئر سیدھا گاڑی لے کو جے چھ چلا ریدم زادا غلطی دیو کڑا کنا زادا تو بہت سلا زادا موڑ دے کٹنگ ریس مزی آتا مزی آتا برابر ہوتا برابر بیا گیئر بدل کے ہاں خیر زیاد ریس سر مزا خیر داخی جی پیٹرول دی بس بل سیڈ سا کنا گورا پردی سیڈ مرانی ہو تا منڈا ورکا دویم گیئر لگا منڈا ورکا دویم گیئر لگا کو لگا زا زا تو زہ کلا خپل سے ڈرائیونگ کو ہاں تا تا بھائی ڈنڈار تروخا تو کلا کلا ترم گیئر لگا سپیڈ موڈ یار ہاں کٹنگ دے صحیح کٹنگ جی ٹھیک شو ڈرائیونگ دی ٹھیک کم دے کی مثال نہ سی موڑ دے کنٹرول زہ چ سور سپیڈ کی تے گاڑی کا کول شی آغ عمر پکار دے مخ پکا تب سپیڈ دے نہ ویسے ہی نہ بھائی عادل محمد گاڑی چلو بالکل خطرناک زیبانی